السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كيف دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير. دونك اول حاجه قبل ما نبدا الفيديو نبغي نقول لكم عيد مبارك سعيد، تدخل لكم الصحه والسلامه ان شاء الله كاملين. دونك في الفيديو ديال اليوم غادي نشوفوا ان فواياج اغابا. ان فواياج اغابا كيف العاده غنقراو النص، متفقين؟ نقراو النص نشرحوا الكلمات اللي فيه ابخي ندوزو لي زيكزارسيس، متفقين؟ يلا بسم الله على بركه الله. دونك ان فواياج اغابا، رحله، متفقين؟ ولا خرجه الى الرباط. pour mon premier jour à Rabat، بالنسبه للنهار الاول ديالي في الرباط، je ne savais pas par où commencer. je ne savais pas، ما كنتش عارف par où commencer يعني باش نبدا. aller dans les jardins، مشي الحدائق. voir les grandes avenues، نشوف هذا les avenues الكبار يعني بحال الشوارع الكبار. ou aller au festival، ولا نمشي للفيستيفال. après un passage à l'office du tourisme، من بعد ما مشيت l'office du tourisme اللي هو واحد البيرو اللي كيعطيو فيه معلومات على المحطات السياحيه اللي كاينين مثلا في كل مدينه. j'ai choisi de voir، اختاريت نشوف l'architecture du monument majestueux pour me cultiver. اختارت انها تشوف لي مونيومون ماجستيو يعني المعالم الرائعه. علاش؟ pour me cultiver يعني باش نثقف نفسي ونكون عارف المعالم والمآثر اللي كاينين في البلاد ديالي، متفقين؟ je suis allée، donc la liaison، je suis allée près de l'océan، مشيت حدا l'océan المحيط. observer، نشوف la tour حسان، مشات شنو نشوف؟ مشات تشوف la tour حسان. en toute puissance elle domine يعني تستحوذ على une esplanade. شنو هي esplanade؟ متفقين؟ دونك هي واحد المساحه كبيره، متفقين؟ كاينه قدام لو باتيمون. de piliers en marbre، متفقين؟ ces piliers sont les vestiges. شنو هما les vestiges؟ ce qui reste après une destruction يعني الحوايج اللي بقاو من بعد ما اللي كانوا قدامين وبقاو، متفقين؟ d'une mosquée، ديال واحد جامع. conçu par le souverain Yacoub al-Mansour. puis je suis entrée، دخلت dans le mausolée محمد 5. بعد دخلت فين؟ دخلت الموزولي محمد 5. c'est un véritable petit palais، متفقين؟ بالي بحال القصر، اذا واحد هو بصح داير بحال واحد القصر صغيور. في دو ماربر، ماربر هي الرخام، متفقين؟ ماربر برونز اي بوا بانت، بوا هو الخشب. surplombé par une coupole d'acajou. il abrite يعني ساكنين فيها ولا كاينين فيها ماشي ساكنين. دي طومبو غوايو، متفقين؟ شنو كاينين فيها؟ كاينين فيها دي طومبو غوايو. شنو هما لي طومبو؟ تو سامبلومون لي طومبو هما المقابر. دونك هنا في الموزولي محمد 5 شنو كاينين واحد المقابر غوايو يعني ملكيه qui repose sur un dallage de granit. دونك الجرانيت بحال الرخام، متفقين؟ واحد النوع ديال الصخور. بلو فونسي كي داير اللون ديالو بلو زرق، فونسي ناصح. ميغواتون، متفقين؟ كوم دو لو بحال الماء. demain je finirai ma visite، غدا غادي نكمل هذا لا فيزيت ديالي، متفقين؟ demain je finirai
ما فيزيت اللي هي الزيارة ديالي. دونك نعاود نقرا النص من الأول. Un voyage à Rabat. Pour mon premier jour à Rabat, je ne savais pas par où commencer. Aller dans les jardins, voir les grandes avenues ou aller au festival. Après un passage à l'office du tourisme, j'ai choisi de voir l'architecture du monument majestueux pour me cultiver. باش نثقف النفس ديالي. Je suis allée près de l'océan. Observer la tour Hassan. En toute puissance, elle domine une esplanade de piliers en marbre. Ces piliers sont les vestiges d'une mosquée conçue par le souverain Yaqub al-Mansour. Puis, je suis entrée dans le mausolée Mohammed V. C'est un véritable petit palais fait de marbre, bronze et bois peint, surplombé par une coupole d'acajou. Il abrite des tombeaux royaux qui reposent sur un dallage de granit bleu foncé, miroitant comme de l'eau. Demain, je finirai ma visite. متفقين؟ يلا. Donc, exercice 1. Observe les photos et lis le titre de quoi va parler le texte. دونك هنا طلبوا مني نشوف هاد الصور ونقرا النص ونقول علاش غادي يهدر النص. وي Je vois sur l'image un mosquée Mohammed V. اذا علاش غادي يهدر النص؟ على المآثر ولا المعالم اللي كاينين فين في مدينة الرباط. Très bien. Donc le texte مثلا متفقين va parler رحلة إلى مدينة الرباط. وراه هذاك هو لو تيتر. مبغيناش حنا نكتبوا باللي النص غادي يهدر على واحد الرحله للرباط. حنا نديرو فحال ما قراناش النص، نديرو لو تيكست فا بارلي دي مونيومون دي مونيومون كي سو تروف اللي كيتواجدوا فين غابه. يعني النص غيهدر ليا على لي مونيومون اللي كاينين في مدينه شنو؟ في مدينه الرباط. تري بيان. دونك سؤال جوج. que raconte l'auteur de ce texte. دونك هنا l'auteur دايرين فيها او في الاخر، يعني معناتها الكاتبه. اذا كاتبه فيمينان. تري بيان. اللي كاتب هذا النص هو واحد الكاتبه ماشي كاتب. que raconte l'auteur de ce texte. شنو كيعاود ليا؟ Elle raconte sur son voyage à Rabat. كتحكي لنا على الرحلة ديالها اللي دارتها فين في الرباط. Elle nous raconte كتعاود لنا son voyage à Rabat. تتعاود لنا على الفواياج ديالها لمدينة الرباط. Question 3. À quelle visite a été consacrée la première journée. من النهار الأول إنا بلاصة مشات. واش les avenues de la ville ولا le festival ولا les jardins ولا les monuments de la ville. Oui.
les jardins de la فوق. ville. لا غنجيو هنا. دونك هنا قالت لك après un passage في الاول ما عرفتش فين تمشي، واش لي جاردان ولا لي غران افونيو ولا فيستيفال. فمشات شنو دارت؟ مشات لوفيس دو توريزم اللي كيوريوهم المعالم وداكشي اللي كاينين. j'ai choisi de voir l'architecture du monument majestueux. متفقين؟ اذا شنو اختارت تشوف؟ اختارت تشوف لو مونيمون. اذا اختارت تشوف لي مونيمون دو لا فيل. هذا هو الجواب الصحيح. لا كيسيون 4 pardon voilà. Donc la question 4, quel monument la touriste a-t-elle visité? إن monument زارت. Donc هنا هيا غادي تلقاو باللي le monument majestueux عن حسن. voilà. حسن. زارت le tour حسان. le tour حسن. يعقوب. هذيك يعقوب المنصور. يعقوب المنصور. mausolée Mohamed V. Très bien. Donc la tour de Hassan. Voilà. Donc غادي نكتبو question 4. Donc elle a visité. Elle a visité يعني زارت. Pardon. Voilà. شنو زارت؟ le tour de Hassan. La tour de Hassan. Très bien. ما كاتبين هنا la tour Hassan. La tour Hassan. Et يعقوب المنصور. La mausolée Mohamed V. Très bien. محمد pardon بدوزيام. نعاودها. Ça fait. Donc elle a visité le tour Hassan et la mausolée Mohamed V. D'abord, exercice 5. Relève 3 expressions qui montrent que le texte est un récit. récit هي حكايه. باش كنبينوا باش نعرفوا بلي هذا حكايه. باش انا نعاود لك واحد القصه مثلا ولا الحكايه ديالي غادي نقول لك والعام اللي فات مشيت في الصباح في العشيه اليوم البارح. متفقين؟ كيكونوا هاد لي زيكسبرسيون. دونك فحالاش؟ فحال demain très bien. فحال pour mon premier jour. زيد مثلا كاين après puis je suis ومن بعد كاينه demain. دونك هادو هما العبارات اللي كيبينوا ان هذا c'est quoi؟ c'est un récit. donc pour mon premier jour. الثانيه شنو كاين puis من بعد. والثالثه شنو كاين demain. Voilà, c'est clair? D'abord, la question 6. Qui a construit la tour Hassan? شكون اللي صوب la tour Hassan? Donc la tour Hassan هي عبارة عن un souvenir يعني واحد الذكرى متفقين واحد الذكرى. et quoi c'est un مصوبة par qui? par le souverain يعقوب المنصور. donc نكتب هنا par le souverain يعقوب متفقين المنصور. point يعقوب المنصور. c'est clair? دابا بقات لنا لا كيسيون 7. ريزومي سو ريسي en 3 phrases. يعني غادي نشدو هاد لو ريسي هادشي يتعاود هنا كامل غنحاولوا نلخصوه حنايا في 3 الجمل. شنو غادي نقولوا؟ غادي نقولوا مثلا ذهبت سافرت إلى مدينة الرباط. ماشي انا اللي سافرت، هي اللي سافرت. دونك غادي نقولوا لوتور. حيت حنا ما عرفناش الاسم ديالها دونك غنكتبوا لوتور
مالها شنو دارت؟ ا voyage فيزيتي زارت. متفقين؟ un شنو زارت؟ لي مونومون. le monument de Rabat. Très bien. Monument majestueux un de Rabat. متفقين؟ زارت لي مونومون majestueux دي رابا. شنو شافت اخر؟ elle est بلاتي هذا pendant son voyage. donc pendant son voyage خلال هذا الرحله ديالها pendant son voyage. regarde très bien. la tour Hassan. elle a vu شافت. نكتب في هذه الورقه حيت هنا جاتني ضيقه المسافه. دونك l'auteur متفقين a visité Rabat. donc elle a visité Rabat. متفقين. point pendant انا كاع بدلت داكشي اللي كتبت. pendant son voyage virgule elle a vu les monuments ou là des monuments majestueux point. elle a vu aussi شافت أيضا la tour Hassan. très bien. ou là le mausolée Mohammed 5 et la tour Hassan. très bien. point. donc l'auteur a visité Rabat. Pendant son voyage, elle a vu des monuments majestueux. Elle a vu aussi le mausolée Mohammed V et la tour Hassan. Ça fait? متفقين؟ يلا ندوزو دابا l'exercice 8. كبريت le mausolée محمد 5. شنو اللي كاين في الموزولي محمد 5؟ غادي نرجعو هنايا وغادي نلقاو هنا voilà il abrite des tombeaux. متفقين؟ غوايو. شنو كاين فيه؟ كاين فيه مقابر ملكية. donc il abrite des tombeaux. متفقين؟ كي دايره لي tombeaux ملكية غوايو. متفقين؟ donc هذه c'est l'exercice 8. il abrite des tombeaux royaux. il abrite des tombeaux royaux. دابا اخر سؤال اللي هو 9. شنو سولونا في هذا السؤال؟ la touriste السائحه a choisi de visiter d'abord les monuments. اختارت اول حاجه تزور لي مونيمون. علاش؟ دونك غادي نرجعوا هنا. هاهي شنو قالت هنا؟ j'ai choisi de voir l'architecture des monuments majestueux pour me cultiver باش نثقف نفسي. دونك غادي نكتبوا هنا la touriste السائحة pardon a choisi de vous. la touriste a choisi اختارت de visiter d'abord les monuments pour se cultiver. دابا ممكن نكون انا كنهضر على راسي نقول مو كولتيفي، ولكن ممكن نهضر على هي دونك سو كولتيفي. انا مو كولتيفي، انتي تو كولتيفي، و il سو كولتيفي. صافي. دونك فوالا سينا الفيديو ديال اليوم. نتمنى تكونوا فهمتوا معايا في هذا الشيء اللي كاين،
و فوالا دونك نشوفكم في فيديو جديد ان شاء الله. تهلاو لفراسكم بزاف بزاف. السلام عليكم.